تدق على امك تقول لك لا ما تروح العراق، خاف يصير فيك شيء. اي احد تقول رايح العراق يقول لك احنا كاين جايين 35 شخص، القناة دازتنا وفد 35 شخص، وصلنا 140 مدري 170 شخص. عقب ما شفنا ان الوضع جميل دزوا السيارات، دزوا الناس. ترى بعد اسبوع تغير الفكر، صح ولا لا؟ صح. واللي اضاف الفكر الكرم، الكرم بكل شيء، اكل، كلمة، ترى الكلمة هي من اعظم مراحل الكلم، الكرم، العزومة، كل شيء، اكل، ما كنا ندفع، خير ونعمه يا جماعة الله يخليكم، ما يصير والله ما تصير. وثانيا في كريم، انا اشوفه دائما كريم اللي يعطي من قل، انا قلتها، هذا مش طبيعي، هذا اذا ما قبلت دعوته يبكي، يزعل صدق، واذا قبلت دعوته يبكي، يحس نفسك انت انت متطيب عليه، انت متفضل عليه انك قبلت دعوته. هذا مش طبيعي كريم، هذا شفناه بالبصرة.